راشد صاحب وک وک تي ڪن تو تي گلاب ڇٽيا آهن، ڪن جا جيرا جليا آهن، ڪن جا جيرا جليا آهن. او جنهن به دڳ ۽ ڳوٺ شهر کان روڊ گهٽيء کان ٿئي ٿو گذر، پيار سان ڪي پٽڪا ٿا ٻڌائين، ڪن جا جلائين ٿو تون اندر، پيار سان توکي پٽڪا ٻڌائين، ڪن جا جلائين ٿو تون اندر، هار گلن جا ۽ ڪي اجرڪ ڏيئي خوش ٿي پيا آهن، ڪن جا جير جليا آهن. راشد صاحب وک وک تي سنڌ تو تي گلاب ڇٽيا آهن، ڪن جا جير جليا آهن. ننڍڙا ٻار به اجرڪ آڻي پيار منجهان ٿا پارائين. ادڙيون امڙيون سنڌ جون نياڻيون تنهنجا ٿيون اڄ گڻ ڳائين. ادڙيون امڙيون سنڌ جون نياڻيون تنهنجا ٿيون اڄ گڻ ڳائين. تنهنجي ڪلهن تي سنڌ جي نياڻين اجرڪ سهڻا رکيا آهن. ڪن جا جير جليا آهن. راشد صاحب وک وک تي ڪن تو تي گلاب ڇٽيا آهن، ڪن جا جير جليا آهن. منهنجي سهڻي سنڌ ادا جن لوٽن کوٽن آهي لٽي، ننڊ ڦٽي تن خانن جي آ، ننڊ نوابن جي آ ڦٽي، ننڊ ڦٽي تن خانن جي آ، ننڊ نوابن جي به ڦٽي. سنڌ جا خير خواهه ڏسان ٿو، مرڪي مٺا ڪي مليا آهن، ڪن جا جير جليا آهن. ۽ انشاء الله ان مشن سان شهيد اسلام جي قبر مبارڪ به هن جو روح به انشاء الله ٺرندو هوندو. ڇا ٿو چئي شاعر؟ او پنهنجي پياري بابا جو تو مٺڙا جاري رکيو امش جنت ۾ خوش ٿيندو هوندو خالد صاحب جو تن من جنت ۾ خوش ٿيندو هوندو خالد صاحب جو تن من بابي مٺي جي واٽ تي ڏسندي بابي مٺي جي واٽ تي ڏسندي ڪيئي خوش ٿي کليا آهن، ڪن جا جير جليا آهن. راشد صاحب وک وک تي سنڌ تو تي گلاب ڇٽيا آهن، ڪن جا جير جليا آهن. وک وک تي الله ڪري شل تنهنجي حفاظت منهنجا مٺا شهزادي جا دعائون گهري ٿي تول جماعت منهنجا مٺا شهزادي جا دعائون گهري ٿي تول جماعت منهنجا مٺا سنڌ جا مارو تول دعائون سنڌ جا مارو.